السلام علیکم ویور، میں ہاں محمد طاہر حفیظ، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل طاہر حفیظ۔ امید کرینداں ٹھیک ٹھاک ہوسو، اساں وی ٹھیک ہیں الحمدللہ، مزے اچ ہیں۔ روڈ تے کھڑا، گݙیاں دا شور شرابہ ہے، پتہ نہیں میری آواز تہاݙو صحیح آندی پئی یا کون ہاں، کیونکہ روڈ دے اتے گݙیاں دا شور زیادہ ہوندا نا۔ روڈ دے اتے ساݙی فیکٹری ہے، ایں ٹائم ݙیکھو میں فیکٹری دے وچ کھڑا، اپݨی فیکٹری جتھاں کم کریندے ہیں، بلاکاں دا کم۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو چا، تے وت کریندے مزیدار ویڈیو شروع، کیونکہ اے اساں نا شام the time ہے، تقریباً 5:30 the time ہے۔ سامݨے ݙیکھو سورج سامݨے، اڳوں ہک تاں بلاک آن، تھوڑا پچھاں ونڄ کے تہاکوں میں ݙکھینا، شام دا ماحول ہے، ݙیکھ گھنو۔ شام the time ہے، 5:30 the time ہے۔ اتھوں ݙیکھو سورج نا ہولے ہولے ختم تھیوݨ لڳ ڳئے، کیونکہ ہݨ ٹائم ہے نا، سورج ہݨ غروب تھیوݨ لڳ ڳئے۔ تے کیونکہ اساں نا دھمی نال اٹھدے ہیں تے ویڈیو شروع، سوری، کم شروع کریندے ہیں۔ تے کم سارا ونڄ مکدا 1، 1:30 وڄے والا بلاک ہوندے ہن، مزدور ہیں، مزدوراں دی کیا زندگی ہے۔ تاں ایں وجہ توں نا شامی ولاگ بݨیندے ہیں، شامی ویڈیو بݨیندے ہیں، کیونکہ پہلے ٹائم سب ٹائم کونی ہوندا، دھمی بندہ 5 وڄے اٹھے، سردیاں دے ݙیہاڑاں توں پتہ، چھوٹے چھوٹے ݙیہاڑ ہن، ٹائم ویندے نہیں پتہ لڳدا۔ تاں ایں وجہ توں نا اساں شامی ولاگ ویڈیو بݨیندے ہیں، کیونکہ اتنا ٹائم اتھاں ہوندا کونی۔ مزدوراں دی کیا زندگی ہے، سارا کم آپ کوں کرݨا ہوندا ہے، مزدوری کرݨی ہوندی ہے، نال اپݨے کھاوݨ پیوݨ دا نظام، سارا سسٹم آپ ہی کرݨا ہوندا ہے۔ کیوں دانش؟ سݨا، کتھے؟ مڑ آ نا راتی لا چکر۔ ہاں۔ اے دوست نال گھر نا، او پار سامݨے پیلے دروازے والے گھر ہن انہاں دے۔ اے ہݨ ویندا پیا میلہ، انہاں کنوں نال اتھاں ویندا پیا۔ سلام کیتا۔ تاں تہاکوں میں ݙسیندا پیا ہوں، کیونکہ اساں دھمی نال جلدی اٹھدے ہیں، جلدی اٹھی کے کم شروع کرݨا ہوندا ہے۔ نماز توں فوراً بعد 5، 4:30، 4:45 تقریباً اٹھدے کھڑے ہیں، کم شروع کرݨا ہوندا ہے۔ سارے ݙینہہ کم ہوندا ہے، کم بلاکاں دا جئیں کیتے اوکوں پتہ ہے پھر بلاکاں دا کم کیویں ہے۔ ایں جا ٹائم ساکوں ہوندا کونی بھائی، شوق ہے ویڈیو بݨاوݨ دا، ویڈیو بندہ بݨا گھندا ہے۔ باقی اتھاں سارا کم توں بعد کھاوݨ پیوݨ دا نظام اپݨا کرݨا ہوندے، اپݨا سسٹم کرݨا ہوندے، کیونکہ مزدوراں دی کیا زندگی ہے، مزدور گھر نخرے نال رہندن۔ اتھاں ہݨ یقین کرو، پورا پورا ہفتہ نا کپڑے چینج نہ کریندے، کیا دھووݨے آپ کوں پوندن ایں وجہ توں۔ کیونکہ جمعہ جمعہ اساں کپڑے دھونے، جمعے چھٹی ہوندی ہے، ساری کیا چھٹی ہوندی ہے، اساں کپڑے دھووݨے ہوندن، ایں وجہ توں بس اپݨا سسٹم سارا کرݨا ہوندا ہے، جمعے the time اتوں تھی ویندا ہے۔ تے ویڈیو دا نہیں ٹائم لڳدا، تاں تساں بھی محبتاں ونڈیاں کرو تھوڑیاں جیہاں، کیونکہ ویڈیو the time مکمل لڳدا نہیں۔ جیویں ٻئے ولاگر ویڈیو بݨیندن، سویر نال شروع کریندن تے شام تک انہاں دا کم ایہو ہوندا ہے، ویڈیو بݨاوݨی ہوندی ہے۔ سارے جیڑھا سسٹم ہے نا، او بندے ہوندن، انہاں دے گھراں دے نظام چلدن، سارے گھراں دے نظام نہیں چلدے۔ اساں گھر فون کروں، پہلے تاں فون کریندے نے جو کیوں آپیں فون آ ویندا ہے کنوں نہ کنوں، ہاں بھئی، اے فلاݨی شے مک ڳئے، فلاݨی شے مک ڳئے، فلاݨے بندے دے پیسے ݙیوݨے نے، اے سسٹم ہے۔ تاں ایں وجہ توں نا بس مزدوراں دے حالات ہن کونا۔ گھر دا تہاکوں پتہ ہے کل سسٹم کیوں چلدن، سسٹم نال چلݨا پوندے وت۔ مزدوری نال اڄ کل نہیں پوری پوندی، اڄ کل ہک ݙینہوار ضائع تھی ونڄے تاں بندہ ولا اڳلا ہفتہ پورا سوچیندا بھئی یار ہک ݙینہہ ضائع تھی ڳئے، ایندی کیا تھیسی۔ مطلب پہلے ہݨ جیڑھے نظام ہن نا، پہلے آلے نئے کی ٻہہ ہن، ہݨ تاں نویں نویں کاریگر، نویں نویں، جیکوں اڄ کل ݙیکھ 3 مہینے تھلے تے لائے نا سو او کاریگر بݨا ودے۔ او آہدے خان میݙے توں تاں وݙا کاریگر ہی کونی۔ پہلے کاریگراں دیاں عزتاں ہوندیاں ہن۔ کاریگر کم کریندا کھڑا ہویا، کم توں بعد اگر ٻاہوݨ لڳیا تاں نائیک بھڄدے ہن، کھٹڑا چائی ودے ہوندے ہن، پاݨی پا ݙیندے ہن۔ ہݨ پوزیشن اے ہے، نائیک آہدن، اوئے فلاݨا اٹھی، پاݨی پا ݙے، میکوں کھٹڑا ان تے سٹ ݙے، ایں کر، اوں کر۔ ہݨ اے حساب آ بݨے، کیونکہ ہر بندہ ایں کم وچ وڑ ڳئے کہ مالک کوں پتہ ہے نہ تاں کوئی ٻیا، کوئی نہ کوئی لبھ ہی ویسی۔ بس ایں حالات اڄ کل نا ٻہوں ہی عجیب، ٻہوں ہی، ٻہوں زیادہ خراب تھئے ہن۔ مزدوریاں والے پاسے ڳالھ ہی کوئی نہیں گھندا۔ نالے فیکٹری توں اساں اڳاں پچھاں ہی نہ تھی سڳدے، کیونکہ سارا ݙینہہ کم کر کے شامی بندہ تہاکوں پتہ ٹر پھر تاں نہیں سڳدا۔ جئیں مزدوریاں کیتن، اوکوں ایں چیز دا صحیح علم ہوسی۔ تاں بس اتھاں ہی اپݨے تھلے دیہات اچ کم تے بس کم توں ولا اپݨا نظام شظام سدھا کیتا، اے ساݙا حساب کتاب ہے۔ تے ایکوں ݙیکھو، اے کس دی ٻوٹی ہے، چیک کرو۔ ݙسیسو بھئی اے کس دا پھل ہے؟ ہتھ چیک کرو، مزدوری آلے ہتھ۔ ساری ݙینہہ کم کر کر کے تے چیک کرو۔ اے حساب کتاب ہن ہتھاں دے۔ ساری کم کر اے ہتھاں the position بݨی ہوندی ہے۔ یقین کرو، ساݙے نال دے ݙیکھو بالکل جوان ودن۔ او بندے ہن جیڑھے اساں سکول پڑھدے ہاسے تے جوان لڳدے ہن، صحیح ہے۔ ہݨ اڄ کل ساکوں انہاں نال کھڑا ݙیو تاں اساں انہاں نالوں عمر ہی وݙے لڳدے ہیں۔ ہݨ اتھوں آلے ہن ہری پور آلے، کیونکہ ہری پور اساں کم کرینے ہیں نا۔ ہری پور آلے ہن، اے ساݙے کول پچھدن بھئی تہاݙی عمر کتنی ہے؟ میرے کول پچھن نا، تیری عمر کتنی ہے؟ میں کہ میری عمر 22، 22.5 سال ہے، تقریباً اتنی تھیسی، کیونکہ 9/9/2001 دی پیدائش ہے۔ تاں نہ کہندے نا یار، 22 سال۔ میں کہ تساں آئیڈیا لاؤ کتنی عمر ہوسی میری؟ نہ کہندے کم از کم تیری عمر گھٹ ہی ہووے تاں 30 توں 31 سال ہے۔ میں کہ تساں مزدوریاں نہیں کر ݙٹھیاں تہاکوں اتنی لڳسی، کیونکہ اساں مزدوریاں کیتن۔ ساری عمر وقت تہاکوں پتہ ہے کم کھا ویندن بندے کوں۔ گھر دیاں ٹینشناں، پریشانیاں، جیندے سر تے ذمہ واری ہووے نا، کل اوکوں جائزہ چا کے ݙکھائے بھئی کیویں گھر چلاوݨ، اوکھے سوکھے مزدوریاں کیویں ہن۔ تاں بھراواں نال محبتاں ونڈیاں کرو۔ بھرا تہاݙے ٹائم ہوندا کونی ویڈیو بݨاوݨ دا، کیونکہ بس کم the position ہی جلے بندہ ہووے نا، تاں نہیں حساب کتاب نہیں بݨدا ویڈیو والا۔ اے وی ٻہوں اوکھا ٹائم کڈھ کے ویڈیو بݨیندے بندہ۔ تاں اڄ دے ولاگ دی اتھائیں اینڈ کرینے ہیں۔ ویڈیو پسند آوے تاں ویڈیو کوں لائک تے شیئر تے چینل کوں سبسکرائب کرے۔ تے بھرا نال محبتاں ونڈیاں کرو۔ ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو وچ۔ اڄ ݙیو اجازت، خدا حافظ۔